ابراهيم صلوات الحمد لله رب العالمين والصلاة والسلام اشرف الانبياء والمرسلين صلوات ثم السلام كان نبيا آدم بين الماء والتين صلوات بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك بحق يا بنت مظاهر ناصر لي الرائل الحسين عليه السلام صلوات عمران دا پتار علی کیا بات اتنی دیر لگ رہی ہے جیڑا منگتیاں نو سلطان بناوے سخیے ادب یا قرآن دی ترسا ساٹھ آیات ایندی شان دے وچ اتریے جیڑا وائر کرے قاضی دے پیو نالوں دی ماں دی کائی غلطی ہے ہر باشعور فرد تے
ਕਿਸਮਤ ਦਾ ਉਨਵਾਨ ਅਲੀ ਦੇ ਬੂਏ ਤੇ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ ਕਰਾਈ ਬਹੁ ਲੰਬਾ ਸਫ਼ਰ ਕਰਨੇ ਵਾੜੀਆਂ ਦਵਾਈ ਨਾਲ ਕਰਨੇ ਮਨਜ਼ੂਰੀ ਹੋ ਸੀ ਤੇ ਕਰਨੇ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸ਼ੇਰ ਪੜਨਾ ਚਾਹਨਾ ਉਨਵਾਨ ਅਲੀ ਦੇ ਬੂਏ ਤੇ ਕੁਰਾਨ ਅਲੀ ਦੇ ਬੂਏ ਤੇ ਇੱਕ ਲਾਈਨ ਵਿੱਚ ਸਕੂਲ ਵਿੱਚ ਜਿਵੇਂ ਸਮੁੰਦਰ ਬੰਦ ਹੁੰਦਾ ਇੱਕ ਲਾਈਨ ਵਿੱਚ ਸਮੁੰਦਰ ਬੰਦ ਦੇ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਆਦਤ ਕਿਹੜੀ ਗੱਲ ਪਿਆ ਵੇਖ ਤਾਂ ਸਹੀ ਪੁੱਤਰਾ ਦੀ ਖਤ ਆਇਆ ਹੈ ਨਦੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਅਲੀ ਦੇ ਕੁਰਾਨ ਅਲੀ ਦੇ ਬੂਏ ਤੇ ਸੁਲਤਾਨ ਅਲੀ ਦੇ ਬੂਏ ਤੇ ਜਿਹੜੇ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਹੋ ਬੋਲ ਸਕੇ ਤਾਂ ਬੋਲੇ ਨਾ ਬੋਲ ਸਕੇ ਤਾਂ ਮਲ ਪਟਸੈ ਨਾ ਜਨਾਬ ਜ਼ੁਬਾਨ ਉਧਾਰੀ ਮੰਗ ਲਵੇ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਮੈਂ ਚਿਹਰੇ ਦੇਖਣਾ ਕਹਿੰਦੇ ਕਹਿੰਦਾ ਕੀ ਦੇ ਕਹਿੰਦੇ ਕਹਿੰਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਸਕਰਾਹਟ ਦੀ ਲਹਿਰ ਦੌੜੀ ਪੂਰੀ ਤਰ੍ਹਾਂ ਜੋ ਹਾਂ ਬਈ ਅੱਜ ਵੀ ਸਜਰੇ ਦੀ ਪਹਿਚਾਨ ਅਲੀ ਦੇ ਬੂਏ ਤੇ ਸਲਾਮਤ ਇਹ ਹੱਥ ਕਿਸੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਹੋਵਨ ਸਜਰੇ ਦੀ ਪਹਿਚਾਨ ਅਲੀ ਦੇ ਬੂਏ ਤੇ ਆਇਆ ਹੈ ਕੁਰਾਨ ਅਲੀ ਦੇ ਤਸੰਨੂ ਬਨਾਵਟ ਦਾ ਕਾਇਲੀ ਨਾ ਸ਼ੇਰ ਪੜ ਕੇ ਦੇਖਣਾ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਇਹਦੀਆਂ ਦਰਾਤ ਮਾਵਿਆ ਤੱਕੜੀ ਗੱਲ ਪਿਆ ਤੂੰ ਆਦਾ ਸਾਰਾ ਤਾਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਵਾਤਾ ਸ਼ੈਤਾਨ ਅਲੀ ਦੇ ਬੂਏ
ہم سرلی دا شیر ہو رہی پڑھا جدا سکھا میاں من ابن اڑ من مکرو دا مکرو کوڑے دا کوڑا جدا کس میاں کائنات رسول نے اشارہ کیتے جڑا آخنا میں سمجھنا تے پوری توجہ دا کڑی گل پیا سال دو اشارہ کیتے جایا مجمکتا گردنا اٹھا گرد
اپنی زبان بے زبانی نال بھلے نے اکھی وسدی بی قدم نہ جمائے نہ ماں بل ڈٹھی ہوئے کوئی نہ ہاتھ روج گئے سید بیٹھو منو بول کے دسو ہاتھ بولو ہے انج نہیں ردھے پسے گردن مخصوص کی قبرستان واسطے او قبرستان بریندیا بریندیا کتنی دیر لگتی ہے سیدہ دے نرما ہزار سال لگ بی بغیر پلان دے اٹھن اٹھن تے سوار مقتل گائک گلر میں قربان ہوں نبی بی ہدی بچڑا ماں بل بلہ میں بھراد ماتم کرنے سن دے نہ دیو کچھیا لے ایک وین دی اجازت ملی ہے میں قربان ہوں نبی بابا محمد حیات نسیری پکی شاہ مردان دا وستائی 84 سال دا بڑھڑائی امیر حسین میں زندگی ساری مصائب لکھے مان لکھ دام تباب خادم حسین شاہ ٹھتی والے نو دینا ہوں او تری نہیں میں بند کر کل کے دیواں جڑا پڑے مومن سنے نہ تیروں تے دعا کر میں آکھا بابا نو کرو لکھ دے میں پڑھسا انہاں آکھا امیر حسین بند لکھ میں آکھا بابا جی کیڑی جا دا بند انہاں آکھا امیر حسین میں بھیڑ دا مقتل گائچ ماں بل تو لانا لکھے ہاتھ تہان ردھے لتھی کیوے دسا بھائی لتھی اپرے ناگ ویچ مامل تو مد دل ویچ جائی زہرا دی تے اٹھ اگلیاں گوڈیاں نہر لائیاں آئی خاک تے مر ویسے مقتل وچ جائی زہرا دی تے اٹھ اگلیاں گوڈیاں نائن لائیاں آئی خاک تے سید زادی پورو پیا بابا جی اللہ واسطے معافی مانگ کے لوائن کرنا چاہنا میرے آنسو لڑ پے نا خمیر حسین ہنے رو پے جے رو پے تے قدر کی جی تے میں اگلا وائن ہی لکھے نا میں کہ بابا دس کیویں انہاں کے ہاتھاں نوں رُدھے ہوئے لاش ہوں جاتے آئی جائیں جاتے پتھران دا تیران دا ڈھے رائی میں قربان ہوں جا میں کہ بابا وقت پتھر تے تیر ہٹڑیاں تا بھرا نظر آونا
ਹਟਣ ਸੋ ਤਾਂ ਸਹੀ ਪੱਥਰ ਤੇ ਤੀਰ ਹਟਾਏ ਕਿਵੇਂ। ਉਸ ਵਕਤ ਰੋ ਪਿਆ ਬਾਬਾ, ਰੋ ਕੇ ਦੇ ਤਸ਼ਹਾਦ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਆਨ ਦੀ ਵਾ ਤੇ ਆ ਲਾਸ਼ ਤੂੰ ਪੱਥਰ ਹਟਾਏ ਉਥੀ ਤੂੰ ਨੀਆਂ ਕੁੱਲ ਰੰਗੀਨ ਗਈਆਂ ਜਦਾਂ ਹੱਥ ਪੱਥਰਾਂ ਤੂੰ ਹਾਇ ਕਰਨਾ ਹਾਇ ਤਾਂ ਤੇਰੇ ਵਾਸੀ ਚ ਮੈਂ ਹਰ ਮਾਤਾ